السلام عليكم، لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Exercice 1. La pesanteur d'une région dans l'espace. هذا بالنسبة لنا الهدف ديالنا. نقلبوا على واحد جي واحد الريجيون. إذا جي هنا واش الريجيون ديال باري ولا غابة. هذا هو الهدف ديال هذا الدرس. Pour déterminer la valeur de l'intensité de pesanteur G dans un endroit précis, on réalise l'expérience suivante. On suspend un solide S de masse M 500 g par un dynamomètre schématisé ce contrat. C'est le schéma de l'expérience. عندنا حنا واحد الكور، عندنا واحد الجسم اس عنده لا ماس ديالو ديال 500 غرام ومعلق بديناموميتر. عندنا هنا بالنسبه للديناموميتر بغينا نقلبوا على لوندوا ديتيرمي لا فالور دو لا جي. هذا هو الهدف ديال هذا الدرس. بريميرمون فيغ لانفونتير دي فورس ابليكي سور لو سوليد اس. ما هي القوى المطبقه؟ اكزيرسي ابليكي هي اكزيرسي المطبقه على جسم اس. اون فوا فوار سي فهاد الشيما. On a que le corps est suspendu avec le dynamomètre, et donc on a la force du dynamomètre et la force de la terre. La terre est toujours kaina. Et donc le corps S est soumis à deux forces. La force du dynamomètre, on a nommé F, et le poids de la terre, on l'a nommé P. Et donc on a les forces exercées ou appliquées, et le corps est appliqué à l'égisme S, on a le dynamomètre. الارض نسميها بما يسمى نسميها وزن الجسم وهي لو بوا دي كور. اذن اف لا فورس ابليكي بار لو دينامتر سور لو كور اس اي بي سي لو بوا ديال لو كور اس او بيان ديال لا تير. اذن بي لا فورس ابليكي بار لا تير سور لو كور اس. نونومي بوا du solide S. Deuxièmement, déterminer les caractéristiques du vecteur P, sachant que le solide est en équilibre. Il y en a un hadouna moumizat al-kouwal moutabaka dial l'arb, moutabaka moutarif l'arb, et dial le poids, et wazn al-jism. Il y en a, on a deux termes. La force appliquée par la terre sur le solide, c'est la même. Maintenant, on va le nommer le poids. Le poids, vous voulez nous le voir, le kalimel jadida, vous voyez, wazn al-jism. تنتيزيو لو بوا دوزيام سيكل تنتيزيو لو بوا. اذا هنا بالنسبه لنا ديتيرمين كاركتيرستيك. عندنا الكاركتيرستيك سون دو، كاين لو بوان دابليكاسيون نقطه التاثير، وعندنا لا دروات داكسيون خط التاثير، وعندنا لو سونس المنحى، وعندنا لانتونسيتي الشده اللي حنا بغينا ديال لا تير. ولكن قالوا لنا هنا ساشون كو لو كور لو كور ديال لو سوليد اس اي اون ايكيليبر، سيتادير اون ايكيليبر. C'est-à-dire que il y a quel le corps en équilibre ou un des le corps est non en équilibre de deux forces F et P. Je vous le dis, on a un équilibre, la loi de l'équilibre. Je vous l'énonce, Je vous le dis, on a un F ou P, il faut que soit la même droite d'action de sens opposé. Il est bien P vers le bas, bien le vers le haut et même intensité. Et dans l'intensité de F, il y a 4,9, donc P, il y a 4,9. Pour trouver, je me calme là, les caractéristiques. Je n'ai le point d'application, il y a le point, il y a le solide S, ou il y a le centre de gravité. Il y a quoi? Le centre. Mais quand même, il y a le corps, c'est un rectangle, donc il y a un diamètre, il y a le côté, il y a le G. ديما الوسط ديما السونتر هما تيعطيوكم تيعطيوك جي و ا وهادي بي هاد البيرا ديال لو سيبور سيغ لو دينامتر. حنا بغينا هاد جي وهي ديال لو بوا. اما هاد ا سي لا فورس ديال اش ديال الكونتاكت ديال اف افيك لو سوليد. حنا ما قالوش لنا ديتيرميني اف ديتيرميني بي. اذا لي كاركتيريستيك بلا ما نطول عليكم هنا بالنسبه لي كاركتيريستيك ديال du poids, du vecteur du poids, en moi, le point d'application, si G. Et la droite d'action, c'est la verticale, passant par G. Le sens de G vers le bas. Il y a le sens de G vers
le bas, l'intensité, c'est la même qui est 4,9. Pourquoi? Parce que F est égal à P. Pourquoi? Parce que le corps est en équilibre. C'est-à-dire, tu connais le nif chita. Donc là, on va calculer là où les charges. Donc là, vous savez là, on a des idées. Vous savez là, on a pas raison de mettre utiliser une chita, dima, on les mesure avec le dynamomètre. Puis troisièmement, représenter le vecteur v. Et donc mettons le p, mettons-le par un segment fléché. Les segments fléchés, on dirait H, on dirait une flèche là, flèche, la figure. Voilà qui n'a pas on a 1 cm pour 1 cm pour 2,47. Idem. Maintenant, voilà la relation entre le vecteur et les caractéristiques. Que pour représenter la force, représenter une mitloa, on a besoin de savoir les mouvements, les caractéristiques. Je vais vous donner un rappel. On a les caractéristiques du vecteur, il y a le poids, ou on a les caractéristiques du vecteur. Le vecteur, segment fléché, on a dit que c'est un segment fléché. ولا هذاك الفيكتور، هذاك الفيكتور تا هو عنده كاركتيريستيك، اش تيقول لك؟ تيقول لك البوان دابليكاسيون، هذا البوان دابليكاسيون ديال الفورس، راه هي البوان دو ديبار ديال اش؟ ديال الفيكتور، إذا الفيكتور يمشي من الجي. لا دغوا داكسيون، سي لا ديريكسيون دو فيكتور، سيغمون فليشي، وهو ديال اش؟ دو سيغمون فليشي، إذا غيكون فيرتيكال. لو سونس، دو سونس ديال اش؟ لو سونس ديال فيكتور فليشي، دو سيغمون فليشي. وهو دو جي فيغ لو با ايدن هذاك لا فليش خصها تكون فيغ لو با لانتونسيتي 4,9 عندنا هاد لو سونس ديال الفيكتور هو لو سونس ديال لا فورس ولانتونسيتي عندنا لانتونسيتي 4,9 ولكن هنا بالنسبه للفيكتور شفتوا بان الخصائص ديال الفيكتور عندنا هنا وهو اش عندنا لا لونغور ديالو لا لونغور شنو تديرو انت درتي في البابيي ولا عندنا في هنا تنديرو ثاني سنتيمتر ولكن دونك هنا 1 سنتيمتر 2,45 اذا هنا اون فا فيغ واحد الريغل دو تروا شي يقول لك تيقول لك بان الريبريزونطاسيون ديال هنا نديرو الريبريزونطاسيون ديال لا فورس في خصنا ناخدو ايشيل عطاونا لي ايشيل كيما تعطيونا لي ايشيل ما عطاوكش لي ايشيل انت تاخدو ايشيل كونفونابل باش يكون نفس اذا لي ايشيل 1 سنتيمتر هو 2,45 عندنا 2 اذا عندنا 4,9 هي 2 سنتيمتر ها هي زعما بوركوا عندنا هنا باش نلقاو هنا عندنا هنا جيستيفيكاسيون اذا 1 سنتيمتر فوا 4,9 ديفيزي بار 2,45 اذا الريغل دو 3 هي 2 سنتيمتر بغيتي دير الطريقه بغيتي دير هادي حتى هي لان بروبورسيوناليتي بحال من 2,45 هنا بروبورسيوناليتي هي 2 وانا ميتي بي بار تعطينا 2 اذا هنا اش يقول لك تيقول لك لا لونغور ديال هاد السيغمون فليشي هي 2 سنتيمتر لكن هنا بالنسبه لك انت تعطوك شلا تعطوك بان هاد لابابي هاد الورقه بالنسبه للجهوي تعطوها لك ني با غرادويي اي ما مسطراش اذا خصك تستعمل خصنا نستعملو لا غيغل لا غيغل ضروري خصها تكون غرادويي باينين فيها اش باينين فيها لي غرادياسيون وهي التدريجات ضروري تستعمل المسطره ما كانش عندك المسطره ما يمكنش اذا هنا اش اول حاجه اول حاجه تنشدو تنديرو اش لا غيغل تنديرو زيرو هنا هاي لا غيكل دابا هنا زيرو كاينه جي عندنا هنا جرنا فيغ لو با هاي فيغ لو با و فيرتيكال خصو يمشي مع جي خص ديما يمر على جي و لو سيغمون ديالو خصو يكون 2 سنتيمتر هنا نديرو حنا واحد السم هنا حتى 2 سنتيمتر هاي شتي غادي ندير بري بي سيغمون هنا غتكون هنا فلاش اذا هاي فلاش اذا هذا بي هادي تنسميها لا فورس لو فيكتور دو لا فورس بينما بي ما عندهاش فلاش ما عندهاش لا فيكتور هادي تسمى لانتونسيتي دونك اي فو ايدونتيفي خصك تكون بان خصهم يتميزوا بيناتهم ديستينغي الى هنا دابا هادو بالنسبه للغوبريزونطاسيون شوف كاتريامون هذا فيه شويه الحساب كاتريامون كونكلو لا فالور دو جي هنا هو الهدف ديالنا دونك خصنا نقلبو لا شناهي لانتونسيتي دو بيزونتور جي et préciser l'endroit et définir l'endroit où il devait faire l'expérience ou est-ce Paris ou est-ce Rabat ou est-ce l'Équateur il est là bien là un cause G définir la relation liquide adn P ou adn M définir la relation voilà la relation entre l'intensité et le poids si P égale M fois G et la masse dans la on a joué la valeur de G on utilise la relation c'est-à-dire la relation il y a
بي ايجال ام فوا جي، اي ان شده الوزن وهي الكتله مضروبه في شده مجال تقاله، هذه جي وهي لوندغوا، اذا المكان اللي درنا فيه الاكسبيريونس هي ام تيكال بي. اذا هنا شنو عندنا لي دوني، شنو هما المعطيات اللي عندنا؟ عندنا ام هي 500 غرام، وعندنا بي هي 4.9 نيوتن، هي ديال الديناموميتر، لان عندهم ميم انتونسيتي بالنسبه لذاك. اذا عندنا لي دوني هاما، كيما حط لي دوني هنا ام تيكال بي تيكال 4.9 و جي تيكال 500 غرام. اذا هنا دو شنو هي جي؟ هي بي سور ام، اذا بي ديفيزور بار بي سور ام ايغال بي هي 4.9 سور 500 غرام. ولكن هنا بالنسبه لنا غرام خصنا نحولوهاش، تيقول ديما ام بالكيلوغرام، اذا نحولها 500 هي 0.5 اون با ديفيزي بار 1000 تعطينا 9.8 نيوتن كيلوغرام موان زان. اذا هاد نيوتن بار كيلوغرام موان زان سي لا ميم كو نيوتن لا بار كيلوغرام، لا ميم شوز. اذا كاين هادو هما قالك خدمو بهادي خدمو بهادي بحال بحال لا ميم شوز. اذا هنا اون فا فيغيفي جي شحال 9.8 نيوتن بار غرام، حنا نكومباري عندنا لي دوني باغي 9.80 فوق غابا 9.80 اي 9.80 بحال بحال لا ميم شوز، لان زيرو ابغي لا فيغيل نو كونت با ما تحسبوش. اذا هي اذا هنا ماشي 9.78 لا، اذا هنا لوندغوا اللي درنا فيها وهي غابا. اذا ليكسبيريونس a été réalisé à Rabat car g est égal à 9,8. Il y a 9,8, il y a 9,8. Il y a 9,8. Il y a un autre objectif de nous, fin on a bien qu'il y a cette chita. Il y a un fin à Rabat. Exercice 2. Utiliser un dynamomètre. Le but de l'exercice est l'objectif. Un professeur de physique chimie a demandé à son élève Karim de vérifier la valeur de la masse d'une boîte de conserve sur laquelle est inscrit la valeur de 100 grammes. Il y a un ouest-est, la boîte timide, et non, il y a l'ina, et la masse de la boîte de conserve, ou il y a un mouallab de la semec, et il y a 100 grammes. Pendant que Karim attend une balance, il y a un Karim qui attend la balance, il y a la balance électronique, il mesure la masse de la boîte. Pour effectuer la mesure, Karim dit que c'est la balance. Mais son professeur lui suggérait d'utiliser un dynamomètre D d'intensité maximale 1 newton. Il a dit qu'il a dit un dynamomètre de 1 newton. Il proposait un protocole expérimental permettant de déterminer la masse de la boîte de conserve. Mais il a dit qu'il a la boîte de conserve. Il a dit qu'il a dit la masse. Il a dit qu'il a dit qu'il a dit أن نخدمو بلا غولاسيون. شنو هي لا غولاسيون؟ لا غولاسيون هي بي تيكالا ان فوا جي. من بعد ألقاو اش؟ ألقاو بأن ام ايكال بي سور جي. إذا هنا بوغ ديتيرميني لا ماس دو لا بواط دو كونسيرف، هنا نوتيليزي لا غولاسيون أونتر لانتونسيتي ديال لا بواط بي ديال بوا ou la masse. Et on utilise la relation P égale M fois G, maintenant on rajoute M, donc, qui peut se transformer en M, M égale P sur G. Maintenant, on va utiliser la relation. On a P, P on le mesure avec le dynamomètre. Donc, on va voir que le dynamomètre est ماشي مضبوط ماشي زعما انه ماكسيما ان نيوتن ما يجيناش، ولكن نشوفوا الكيستيون دو اللي تهمنا عندنا البروتوكول هو انه ليكسبيريونس اللي كاين. عندنا دو اكسبيريونس ان ميزور لا ماس افيك لا بالانس الكترونيك، هادي بروميييرمون اون ا ديجا في البروميير اني كوليج، كاين عندنا الكتله تقاس بالميزان. كاينه الطريقه الثانيه تستعملوا هاد لاغولاسيون ام ايكالا بي سور جي. شنو هي بي؟ قلنا لو بوا ديال اش؟ لو بوا ديال La boîte de conserve, on utilise quoi? Le dynamomètre. Il en a mesuré le dynamomètre. Ou G, c'est l'intensité de pesanteur. Je n'ai l'intensité de pesanteur. Il y a l'endroit où on a mesuré l'intensité. Il y a Chidet, mais j'ai le taqal. Mais quel est la plupart, il y a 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 la plupart, il y a
معروفة هذا بالنسبة لكازا 9.8 أو بيان 10. إذن عندنا هنا قلنا بأن بي هي لانتونسيتي دي بوا دو لا بواط اون لي ميزيغ افيك نقيسوها باش بديناموميتر. جي شي لانتونسيتي دو بيزونتور زعما قلنا هي اللي لا غولاسيون عندها واحد العلاقة أنها تتعلق ب مكان، إذا هي المكان لانتونسيتي دو بيزونتور لوندروا او اون ميزيغ. هذا من بارفوا إلي دوني في لينونسي تعطيو هاد الجي في لينونسي وتلقاو هنا ام. إذا شناهو قالك بوطو ليكسبيرمونتال هو عندنا بيغ سان ميزيور سان ديناموميتر نديرو نكروشيو هاديك الدينا هاد لا بواط دو كونسيرف افيك لو ديناموميتر وهادي جي تعطيوها لك بارفوا إلي دوني دون لينونسي لي زيكزارسيس زعما إلي كوني بارفوا. إذا هذا هو البروتوكول، ولكن من بعد لقاو بأن الديناموميتر ماشي فيابل، إذا نمشي كونفونابل كما قالوا. إذا دوزيامون من هذا هذا البروتوكول ديالنا اكسبيرمونتال. دوزيامون لو ديناموميتر بروبوزي اي تيل كونفونابل بور رياليزي اكسبيريونس جيستيفاسيون، واش هاد الديناموميتر زعما فيابل، إذا واش هو مناسب باش نديرو هاد لي ميزيغ. إذا شناهو دابا حنا مثلا اش قلنا؟ قلنا بان هاد 200 وعندنا ان نيوتن، اش عندو 200 مع ان نيوتن مثلا لقاو بان لقاو بان لو بوان، لو بوان شنو هو؟ هو بي تيكالا ان فوا جي. هاد ان راه 200 غرام، الى اون كونفيرتي 0.2 عندنا كيلوغرام تولينا 0.2. سي اون ملتيبليي par g j'ai la donnée hier appelé par cette coin 19 sur le supérieur à 1. Then, le dynamomètre n'est pas convenable. Je n'en chauffe pas la réponse. Là, le dynamomètre n'est pas convenable car il y a une explication. Mais ben, on dira exemple matériel à bien la supérieure. Le dynamomètre n'est pas convenable car la boîte de conserve IM égale à 0,2 va donner une valeur de l'intensité, la valeur l'intensité IP, M fois G, est supérieure à l'intensité maximale en newton. Deuxièmement, n'est pas convenable. Un admitting gramme, c'est un exemple en newton. J'ai proposé, par exemple, maintenant, P, P, M fois G. est égal à 0,2 kg fois 9,8, c'est-à-dire casa, mettez-le, 1,96. Il y a de, par exemple d'Ebham. Voilà qu'il y a de G d'Ima, 9,8, 9, on a déjà fait l'exercice précédent, 9,8, ou bien 9,79, ou bien 10. إذا عطينا 10 حنا سنتو في كازا 10 مغربي إذا ما 10 تتولي 2 دو سوبيريور 1. هاد ان نيوتون راه ماشي انه ما يمكنش لينا نقيسو واحد لا فالور ديال هاد لابوا دو كونسيرف ديال 200، ما يمكنش اذا امبوسيبل. اذا خصناش خصنا واحد يكون فيه 2 نيوتون او بليس، اذا سوبيريور ا 2. الى اللقاء.